السلام علیکم، کیا حال ہے دوست؟ امید کرینداں سب دوست خیر و خیریت نال ہوسن۔ میرا نام ملک مشتاق حسین، تساں جناب یوٹیوب تے ݙیکھ رہے ہو ملک مشتاق حسین ولاگ۔ بھائی جان، جلدی جلدی کریں، ساݙے چینل نوں ضرور سبسکرائب کریا کرو۔ انشاءاللہ بہت ہی اچھا تے بہت ہی زبردست ولاگ لے کر آپ کے ساتھ حاضر ہوتے ہیں۔ انشاءاللہ بھائی جان، نئی تو نئی ویڈیو کے ساتھ ضرور تسی یار سپورٹ کرو تے انشاءاللہ بھائی جان دا بڑی سپورٹ ہو رہی۔ الحمدللہ میں وی ٹھیک ہاں، تسی وی خیر خیریت نال ہوسے۔ انشاءاللہ بھائی جان، میرے کول سورج آفتاب ہونے والا ہے، تقریباً وی میرے کول سورج غروب ہونے والا ہے۔ انشاءاللہ کیمرہ مین دکھائے گا۔ سب توں پہلے وت اپݨا ولاگ سٹارٹ کرتے ہیں۔ بھائی جان، کیمرے دے وچ انشاءاللہ غروب آفتاب ہونے والا ہے۔ میں اس ٹائم پہنچا ہوں، چیک کر سکتے ہیں، موسم کی صورتحال بہت ہی اچھی ہے ماشاءاللہ۔ دھند وغیرہ آئی تھی، ختم ہو چکی ہے۔ الحمدللہ میں اپݨے بورڈ تے پہنچا تے انشاءاللہ سب توں پہلے سب دوستاں نوں کریسو، جلدی جلدی کریسو، سبسکرائبر ضرور کریسو۔ انشاءاللہ بھائی جان، سبسکرائبر کرݨے نال کجھ نہیں ہوندا۔ خیر صلاح، سبسکرائبر ضرور کیتا کرو۔ انشاءاللہ اساں وساں اڄ اپݨے بورڈ تے آئے، ماشاءاللہ بڑے اچھے تے بہت ہی خوبصورت۔ پچھلی میری بیک سائیڈ تے تساں ویہدے پئے ہوسو، ہریالی نظر آندی پئی، سارے پٹھے پٹھے آندے پئے ہوسن۔ انشاءاللہ پچھے پٹھے، ادھر ہی پٹھے، تقریباً 3-4 کلو پر پٹھے مشتمل ہیں۔ انشاءاللہ اس ساڳ دی آغاز کرتے ہیں۔ جیڑھے ساڳ حالے تے نہیں پکا ہے، انشاءاللہ ساڳ پکیسوں، اس توں بعد پٹھے ݙکھساں۔ سب توں پہلے پٹھے ݙکھائیں، اس توں بعد ساڳ پٹیسوں گندنا، تے انشاءاللہ مزیدار سالن پکائیں، زبردست تے بہت ہی اچھا۔ چیک کریں، بہت ہی یار خوبصورت۔ انشاءاللہ مولیاں گاجراں وغیرہ وی ڳلیاں ہوئیاں ہن، او وی اساں ݙیکھاں پٹساں، حال تائیں او تے چھوٹیاں چھوٹیاں ہوسن۔ انشاءاللہ پہلے ساڳ دے گندنا کریسوں۔ اے تے بھائی جان سارا ہے ݙوجھا لوسن، اے لوسن ہیٹھوں برسن ہے، برسن بھائی، برسن ہے، برسین ہے۔ اس توں پہلے اے سریوں ہے۔ جیڑھی میں ہک پاتر پٹی کھڑوتا ہاں، خاص طور تے اے بھائی جان برسین دا پاتر ہے، برسن، برسین کہ کوڑا رایا ہے، رایا۔ بھائی جان اس ٹائم اے رایا ساڳ ہے، تے انشاءاللہ رایا ساڳ دے گندنا وکساں، ݙیکھݨ اڄ پٹݨ دی ہن یا کوئی۔ چلدے ہیں انشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بھائی جان، کافی ساری گندنا پٹیسوں انشاءاللہ، پٹیندے پئے، کھویندے پئے، چیک کریں گندل ہے۔ بسم اللہ دی شروع کر یار۔ بولݨی پوندین بھائی جان گندنا انشاءاللہ۔ ہݨ مولیاں ونڄ وکساں ݙیکھݨ بس۔ بھائی جان کوہیندا وداں، کوہ کے تے انشاءاللہ تہاݙے سامݨے انشاءاللہ وساں اڳلے پٹھیاں دے وچ کوئی تھٻا اتھوں ہے، کساں تھٻا اس توں کریسوں تے جلدی جلدی کریسوں۔ ساݙے چینل نوں ضرور سبسکرائبر تے لائک تے شیئر ضرور کیتے کرو۔ انشاءاللہ بھائی جان وسدے رہو تے وسدے رہو تے آباد رہو۔ تے ہݨ وساں خصوصی ہک ٻوٹا گݙیو سے بالکل کالا، اودا رنگ تے ٻنھاں دا ساوا تے اودا کالا ہے۔ تہانوں وکھیسوں، او وی بڑا خوبصورت پٹھا ہے۔ اودا نال وی رکھݨ واسطے اساں ڈیکوریشن لائی ہوئی سی، الحمدللہ او وی اللہ کریسی او وی پوری ہوویسی۔ تے خوبصورتی تے ہر جاہ تے ہونی چاہیدی، ماشاءاللہ بڑے اچھے پئن۔ ݙیکھیں خاص طور تے اے ݙیکھیں اس نوں، ایدی گندل جیڑھی ہے نا، اس دی بھائی جان، اس تے ایدی گندل وچ بڑا فرق ہے۔ چیک کر سکتے ہیں، اے گندل ݙیکھیں تے اے گندل ݙیکھیں۔ جیڑھی گندل ضرور اے لڳنے تے اس تے سبسکرائبر کریا، اے لڳنے تے اس تے سبسکرائبر ضرور کرنا۔ اور انشاءاللہ کمنٹ دے وچ ضرور ݙسݨا کہ اس 1 والا ٹھیک ہے یا 2 والا ٹھیک ہے۔ ٹھیک ہے، thank you very much. اڳاں چلدے ہیں، ہور ٻئے ڈیکوریشن ڈیزائن ڳولیسوں۔ ہک ڈیزائن اے ہو ڳیا، دو ڈیزائن سان نظر آ ڳئے، 1 تے 2۔ انشاءاللہ کمنٹ دے وچ ضرور کیتا کرو۔ تے انشاءاللہ ہݨ وساں اے وچ کوری گھاہ وی گݙیا پئے۔ پٹھیاں دے کوری گھاہ تاں ہݨ آلے ہوندے، اڄ سیالا کتھوں آ ڳیا؟ اے تاں بھائی جان ٻئی تھاں وچ پیا رہے زمین دے اندر، گݙیا کائے نہیں۔ انشاءاللہ جلدی جلدی کرو، ساݙے چینل نوں ضرور سپورٹ کیتی کرو۔ تے انشاءاللہ اے ساڳ ونڄ پکیسوں، اے ساڳ دی پہلی دن ہے میرے ساڳ دا ابتدا کرݨ دا، اڄ پہلا دیہاڑا ہے۔ تے انشاءاللہ اللہ خیر کریسی، ہسدے رہو، وسدے رہو، آباد رہو۔ تے ساڳ واسطے لائک ضرور کیتا کرو۔ انشاءاللہ اللہ خیر کریسی۔ جزاک اللہ، ماشاءاللہ خیر۔ Thank you very much. آخری ویری دلدار ہے ساݙا، چیک کرا سکتے ہیں ساڳ کا نظارہ۔ ٹھیک ہے، سردیاں دا تاجدار ہے گل، تاجدار ہے، سردیوں کا بڑا زبردست نسخہ لے کر حاضر ہوئے ہیں۔ ساگ کا بہت ہی زبردست نسخہ ہوتا ہے۔ ماشاءاللہ، تسی ضرور سانوں ساگ دے فائدے نقصانات نہیں ݙسݨے، فائدے ݙسݨے۔ انشاءاللہ تہانوں فائدے ݙسیسوں کل دی نئی ویڈیو کے لیے۔ ساگ دے ضرور فائدے۔ انشاءاللہ ملک مشتاق حسین ولاگ چینل نوں سبسکرائبر ضرور کریں۔ Thank you very much. Allah Hafiz.